سو توهان کي اڄ اهو فارمولو ٿو ٻڌائي ڇڏيان پيو، هر ٽينشن جو علاج نماز، هر پريشاني جو علاج نماز، سائيڪو جو علاج نماز، ذهني پريشاني جو علاج نماز، دل جي پريشاني جو علاج نماز، بدن جي پريشاني جو علاج نماز، گهريلو پريشاني جو علاج نماز، گهر جي بيماري جو علاج نماز. بي برڪتي جو علاج نماز، گهر ۾ جن ڀوت جو علاج نماز، فصل جي تباهي جو علاج نماز، ٻنين کي ڪلر کان بچائڻو آ نماز، ڳوٺ کي آباد ڪرڻو آ نماز، گهر کي آباد ڪرڻو آ نماز، تعلقات کي آباد ڪرڻو آ نماز، تون چوين ٿو تنهنجو پٽ تنهنجي عزت ڪري، تون الله جي بارگاهه ۾ جهڪي وڃ، تون چوين ٿو منهنجي برادري جا ماڻهو منهنجي عزت ڪن، تون الله جي بارگاهه ۾ جهڪي وڃ. تون چوين ٿو منهنجو آفيسر منهنجي عزت ڪري، الله جي بارگاهه ۾ جهڪي وڃ. تون چئو منهنجي آفيس ۾ عزت هجي، الله جي بارگاهه ۾ جهڪي وڃ. تون چئو ته ڪو ظالم مون تي ظلم نه ڪري، الله جي بارگاهه ۾ جهڪي وڃ. تون چوين ٿو ته دنيا ۾ منهنجي عزت ٿئي، الله جي بارگاهه ۾ جهڪي وڃ. تون چئو ته دنيا جي اندر 50 ماڻهو منهنجي پٺيان هلن، الله جو قسم اڌ رات جو اٿي تون پنهنجي رب جي بارگاهه ۾ جهڪ، پوء ڏس دنيا تنهنجي پٺيان هلي ٿي يا نٿي هلي. هر شيء جو علاج الله جي بارگاهه ۾ جهڪڻ. اسان اهو جهڪڻ ڇڏيو ته ڪل جهان جون پريشانيون اسان جي گهر. اسپتال آباد نماز نه پڙهڻ جي ڪري. دم ڌاڳي آڙي انهن ڀوپن جا آستانا آباد نماز کان پري هجڻ جي ڪري. ادا منهنجا سهڻا بازارون آباد نماز کان پري هجڻ جي ڪري. هي جيڪي مزارن جي مٿان توهان کي ڌمالون ملن ٿيون اهي سڀ ڪجهه اهو نتيجو سمورو الله جي در کان دوري جو سبب. توهان الله جي در تي نه اچو پنهنجي مال کي به ضياع ڪرائي. توهان الله جي بارگاهه ۾ نه اچو، بدلي ۾ توهان جي عزت به نيلام ٿئي، توهان جي عزت به برباد ٿئي، توهان جو معاشرو به برباد ٿئي، توهان جو گهر به برباد ٿئي، توهان جو وقت به برباد ٿئي، توهان جي جوان نياڻي کي مجبورن توهان کي ڪنهن مزار تي وٺي وڃڻو پئي ته يار هن جو جن نٿو ڇڏي، توهان کي ڪنهن ڀوپي وٽ پنهنجي نياڻي کي وٺي وڃڻو پئي ته يار جن نٿو ڇڏي پيو، توهان کي عاملن وٽ وڃڻو پئي ته يار جن نٿو ڇڏي پيو، توهان کي ماڻهن جي پٺيان ڀڄڻو پئي ته يار ڪاروبار نٿو هلي ڪنهن عمليات ڪري ڇڏي آ. ادا منهنجا سهڻا ڪنهن جي پٺيان وڃڻ جي ضرورت ڪونهي، سجدي سان پنهنجي تعلق کي مضبوط ڪر ڏس ته تنهنجا رستا ڪيئن ٿا سڌا ٿين.